اے ملک ہور آئی گئے جی۔ تے اے ہن کدی کنو جی؟ لیٹ، لیٹ ہے۔ جرمانہ، جرمانہ۔ لائیو ہوئی رہیا جرمانہ۔ ملک نے کتنا ٹائم لیٹ کرایا؟ ملک ہور 15 منٹ۔ 15 منٹ نے کھلایا سی۔ 15 منٹ کیاں کھلایا انہاں؟ ٹائم تاں کو سورج ڈھلی گیا۔ تے ملک ہور اساں کی کچھ ہور بائی، تے گیم کچھ ہور بائی ہے۔ کچھ ہور بائی ہے۔ تے چلو ہن جلنے آں ڈیمے پر، اتھے باقی ملنے آں جی۔ ملک جی، تساں اج کیتی ہے ڈاڈھی گیم۔ اے جیڑی تساں کی اج پئی گیا جرمانہ۔ جرمانہ تساں ہی پئی گیا نا؟ کیا پئی گئی نا؟ کیا؟ چھری ہے، کھولو نا، گنڈ کھولے آرام سکون نال اس نی ہے۔ ملک چاہ پئی گئی، او ملک، او دوئے ملک ہور پتہ نہیں کیا کرنے لگے، او وی کوئی اللہ شیری کرنے لگے وے۔ اے دریائے پونچھ ہے جی، اے تکو۔ میں دعوت کا اللہ چھوڑا، میں دریائے پونچھ پہ پہنچ آئے ہیں، پوچھتے ہیں یہاں دریائے پونچھ میں کیا ہوتا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، امید کرنے ہیں سارے ٹھیک ہوسو۔ میں محمد قادر، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل QD تے TV۔ اے ملک ہور ہن جی، انہاں کی بایا جرمانہ، اے سارا فروٹ ملک ہوراں کٹنا کیاں کہ انہاں کیتا اساں کی خجل۔ کتنے بجے ٹائم دتا نے؟ سچ سچ بھائی، وقاص صاحب، وقاص صاحب، کتنے بجے ٹائم دتا نے تساں کی؟ 3 بجے نا۔ 3 بجے نا سر، 3 بجے نا ٹائم دتا نے۔ اے چھنڈو، اے کپڑے چھنڈو۔ اے سب دھوڑ جیڑی ہے نکے سنگائی ہے، ملک ہوراں روزہ رکھی دا ہے۔ ملک جی، سچی بھائی روزہ ہے تے کونی؟ روزہ آیا، خجل بہوں آیا میں وی۔ میں سر جی، تے گل سنو، میں جمعہ پڑھیا، میں بڑے کم کیتے نے، میں ناڑو وی ہوئی تے آیا واں۔ ملک جی، تے تساں اتھے بایا کہ اے دھونے نا، اے ملک جی، اے دھون۔ بوتلاں نا بہوں پانی۔ بوتلاں نا پانی بہوں ہے، اساں چار گلاس ہی پینے۔ سر جی، ہن جے اساں بازار جاساں، لوک اساں پچھانسن۔ اللہ نا شکر ہے، ویڈیو جی پچھانی گن کھانا۔ آخری جمعہ جی، اج رمضان مبارک نا، ایک کلا ملک ٹھوکی تے گئے سن کل۔ بھائی، اے ڈبنا نہیں، ڈبنا، پر اس تھوڑی تھوڑی سائیں آئی ہے پانی نی، تے لیکن ڈبیا ہے کونی کلا۔ ہاں جی نعمان صاحب، کیسی لگی دھوڑ؟ دھوڑ بہت مزے نی سی جی، دھوڑ بڑی مزے۔ پچھانی نہیں آیا کہ میں کتھوں کون ہے، تے میں کون ہاں، تے تو کون ہے۔ نہ، اے تو ماڑے منہ پر لتھی بھی ہے کونی ہے نا۔ لئی گیا نا، اتھا اللہ پہنچے سا آیا، بندے تے پورے پر آ کھڑا کھڑا آیا۔ کھڑا کھڑا آیا۔ اے گل ٹھیک بھائی ہے۔ نہ، جے کوئی پچھان نہ ہونا تاں پھر نوالاں وا پانیاں وچ۔ نزدیک منگلا ڈیم۔ بڑی خاموشی نال بہنا لگیا، اے جڑا خاموشی نال جانا لگیا، اے اتنا، مطلب، پانی تھوڑا نہیں، اے چنگی بھلی اتھوں کوئی دندا شروع ہوئی جانا اے، اے دندا شروع ہونا اے، ادھروں او دندا شروع ہونا اے، جس طرح اے دندا نا اپنے ڈھلنا نا دندا، اس طرح اے دندا شروع ہونا، چنگا تھلا ڈونگا اے۔ اے جڑا نا، اے تساں کی اساں دسنے آں جی، اتھا ہن کوئی گیٹا پتھر ہی کونی نا، نہیں تاں تساں دساں اساں اتھا کہ اے اتھا کتنا ڈونگا آ۔ تے بہرحال اے ہے کہ ملک ہوراں جڑا نا فروٹ کٹنا شروع کیتے آ، تے دو پلیٹاں تریاں چ پکوڑے شکوڑے کھولو یرا۔ آڈینس تو پنج ست ناڑی یو کے نی آئی گئیاں نے۔ ہور نویاں۔ ہاں، تئیاں تساں جڑا اساں خجل کیتا تے ریتے چانی تے۔ اس سائیڈ ملک ہوراں آڈینس آئی ہے، اے تے کون جی؟ اے چیک کرو جی، کیلے، نال مالٹے، تے نال ہی امرود۔ اے شاپر سانبھی تے رکھے را، شاپر جانا نہیں چاہینا۔ اے شاپر جڑا بوتلے تھلے کتے شاید تھلے رکھی چھوڑو شاپر۔ نعمان بھائی، ہتھا پانی ہے چٹنی دو چ۔ ٹھیک ہوئی گیا، اے ماڑی ڈیوٹی ہے، میں بھائی۔ تساں ڈیوٹی ہے، پکوڑے کڈو نہیں، بہو تریاں چ۔ ٹائم کتنا رہی گیا؟ ٹائم رہی گیا تقریباً 31 منٹاں کھلتے۔ 4 منٹ۔ کتنا ہے ٹائم رہنا؟ 4 منٹ۔ 4 منٹ ہوئے نا؟ او بہوں 4 منٹ جی، ملک ہوراں نی ہے، او تکو تے ساڑی خیر ہے۔ آ پکوڑے نہیں بائی اڑو۔ کیا کیا کٹیا جی ملک ہوراں، کیا کٹیا؟ کیلے، امرود، سیب لینا ملک جی، سیب۔ ملک جی کیلا، اے کیاں چھوڑی اڑیا جی؟ 4 منٹ رہنے، چلو، چلو، چلو۔ او ملک تکو انہاں کو جیب ہی نہ پایا وے۔ چلو جی، سارا۔ اچھا، اے امرود آندے لون کونی آندا؟ امرود آندے لون کونی آندا؟ او ملک ہوراں ہوش ہی نہیں چھوڑی تے، 3 بجے نے ٹائم دئی تے 4:30 بجے۔ 6:30 بجے آئے نے جی۔ او بھائی نا، نمبر جی ہن آیا نے تے ہن اے کہہ تساں او کرنا، اساں نہیں کرنا۔ نہ، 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 ادھر نہ جایا، کھل پانی اچھا، صاف پانی اچھا۔ جی، سر جی۔ اے پانی تو آن۔ ملک جی، ترنے جا چکے نے۔ او ملک تے تری جیسی، او کیا ترنا جانا پیا؟ کیا پتہ کیا۔ ناپیاں تے نہیں کو، اللہ خیر کرے۔ نہ، نہ، کوئی ہور۔ ناپیاں تے کتھوں آئیاں جی؟ اے پانی چلنا پیا، سارے بندے سنی گھنو۔ اے پانی چلنا، اے پانی بڑا ڈاڈا ہے، بڑا ڈونگا پانی ہے۔ کتھوں ہے پتہ نہیں؟ اے پانی بڑا ڈونگا۔ کوٹلی تو نکیال ہے۔ اے چلنا بھی ہے، پانی بھی نہیں جانا نال۔ الا کٹو نا، کٹو، کدھر جلیو؟ میں بھی ولاگ بناساں نا۔ نہ، ولاگ نہیں ہے، کٹو پہلے، اے تساں جرمانہ اج۔ کٹو۔ سیب تساں کٹو، سیب والا میں کاریگر کون ہے؟ اے نہ، اے تساں جرمانہ اج۔ ہاں، او کاریگری کونی، اسی ولاگ دکھنا۔ بہرحال جی چلو، اے ملک کہنے حسن وقاص صاحب اور کٹن لگے ہن سیب۔ صحیح خجل کیتا نا اج ملک ہوراں، کوئی کسر چھوڑی وے ملک ہوراں، چٹنی ہور وی ہے نا جی، لاسی لاسی چٹنی ہوندی ہی ہے۔ بہرحال جی ٹائم رہی گیا نا، ٹائم رہی گیا تھوڑا، تے ہن تھوڑی جی اساں سیٹنگ شوٹنگ کری کے نا تکو نا۔ اکائی سارے پکوڑے باؤ جی، بندے تھوڑے جئے ہیں، اکائی سارے تے دوئے چپس باؤ۔ سیٹنگ وغیرہ ساری ساری ہونے والی ہے۔ سموسے بنانا اتھے ہی دیسن۔ نالو نال۔ تساں سدھی ویڈیو ٹک ٹاک نی بنانی۔ ٹک ٹاک نی ویڈیو بن گئی ہے جی، اینو۔ سدھی۔ اینو نا سر جی سدھی بنسی نا، کیا کرنے؟ نعمان صاحب یوٹیوب چھوڑ دیتی ہے۔ نہ یار۔ او لے، او مال کو شروع ہوئی وی نہیں ہن۔ ایک بار چپ ہونا، دعا سٹارٹ ہوئی جانا۔ مال کو سٹارٹ ہوئی گئی نہیں۔ اے کیڑی اپڈیٹ کڈی ہے نا نویں او؟ ملک وقاص صاحب، سموسے کڈو نا۔ تے سموسے کیسی بس سر جی، اتھے ہی، اتھے شاپر ہی باہر کڈی تے رکھو، چٹنی باہر کڈو نا۔ دعا بھی منگنی یار، جلدی کرو۔ اے ادھر پائی اوڑو ایک ایک۔ احسن صاحب، ہوئے ہوئے ہوئے، پکوڑے۔ عبادت علی کہانی ہے، انہیں ملک ہوری بائیک نے جیبے چ دھیان ہی کرے۔ ہاں۔ کتنے منٹاں نی بناسو وے، ہوئی گئی ہے؟ او، شارٹ بناؤن جی، بالکل ہے، 10، 15 سیکنڈ ہی ہونی ہے ساری۔ جوڑی نا بندہ۔ بالکل جی، تیاری اساں نی ریڈی ہے۔ ہن ملک ہور اچھن تے انہاں کول چکانے فوٹو۔ کیا خیال ہے جی؟ فوٹو چکائی جی نا۔ تے اس تو بعد کہنے جی ایسی لٹو سنا۔ فون تے نہیں لٹنے نا آیا، چٹنی لٹو وچ اس نے۔ ہن لے، کھولی چھوڑی نا چٹنی بس۔ ایسی بہت جی دوئی۔ ہاں، اے پلے کولیاں ٹھیک آندیاں نے چٹنی وچ۔ ملک جی، اج جو ساڑا ولاگ بنوانا میں اج، جیڑی تساں نے خجالتی کرائی ہے نا، ہن ذلیل کیتا جی ملک ہوراں۔ بہرحال اے ہے کہ جگہ سوہنی ہے، کیا خیال ہے؟ صحیح پرسکون ایریا ہے۔ اج سموسے بھی آئی گئے۔ اے کوئی ادھر اگے پچھے کٹی اوڑو جی، کئی کہہ سکا، اس پر کٹی اوڑو، اس پر کٹی اوڑو۔ او ادھر میں گیا ساں جی، درسا چ نہیں کھجوراں لبھیاں نے۔ تساں کھجوراں درسا چ بھی نہیں آئے ہو، اساں بھی کوئی 30، 50 روپے نہیں، اساں بھی گھنی آئے ہاں۔ سر جی نہیں دھوئی گھنو ملک جی۔ ہونیاں لگیاں۔ جی، مکی گیا؟ ہاں، یہ مکی گیا جی۔ ملک کو جمع مائنس کری رہے ہیں۔ ہاں۔ ملک جی۔ مائنس سب کچھ کری رہے ہیں ملک۔ چلو ٹھیک ہے جی، اساں ہن جلے آں۔ تے اے دریائے پونچھ تکی کنو دوبارہ ایک باری پھر۔ اے ملک ہوراں اساں کرائی اڑیا لیٹ، نہیں تاں اساں اچھا ٹیمے پر اس نے نظارہ دساں۔ تے انشاءاللہ دوبارہ اتھا حاضری ہوسی۔ ہن بہو، ہن سکونے چ آئی گئے آں۔ کیا رولا سی، کیاں اتنے دور کھڑیا سے؟ سر جی، میں بزی تھا۔ ہیں؟ میں بزی تھا۔ تو بزی نہیں سی، اتنے دور کیاں کھڑیا ہے؟ کھاؤ جی گاجراں ہن۔ ہاں، اے فری چ۔ نہ، نہ، 10، 10 روپیے ٹیکس لگے اس نال۔ نہیں، اے ملک جی، اے چاہ نال چار کیڑا ہونا، اے بہو پہلے۔ چاہ تے چار۔ ہاں۔ چاہ، تے چار کھادو، چاہ نہ پیے نا۔ نہیں، چاہ نال تے اساں اج بند بھی آکھے نگنی کی۔ ہاں۔ وہ تو ساڈی طرفوں ہے نا۔ لو جی، آئی گیا ہوٹل ہے پر، آئی گیا چار، ہے تکو دیسی چار، اے ہے جی گاجراں۔ کھیرے تے مولیاں۔ کھیرے، مولیاں، گاجراں۔ پیاز اج کل مہنگا تے اس مانے پیاز جڑا نا نہیں کٹنا ہے۔ ویسے بھی جڑا شامی کھانا، راتی پیاز نہیں کھائی نا، یہ کوئی بنے نا جی۔ دیہاڑی کھائی نا۔ یہ دیہاڑی کھائی نا، یہ کیا رولا ہونا پیاز راتی کھانے نا؟ رات پتہ نہیں جی، اپنے پرانے بڈھے بھائی کے راتی نا۔ اچھا، ملک ہوراں نے چاہ پلاساں۔ یہ پلیٹاں کیاں منگائیاں نے جی، یہ ہاں؟ اے نہ پہلے کھانا کھوا سے۔ اچھا، پہلے کڑاہی چلتی نا، وہ کڑاہی والی گل ہوئی۔ ہاں، پہلے کڑاہی۔ ملک جی، ملک جی، تو تھوڑی شادی رگڑن کی یار۔ تو تھوڑی شادی رگڑن کی ہے۔ اوئے، اوئے، اوئے۔ ملک کو پریشان کیاں ہوئی گئے جی، یہ تو کہنا۔ انہاں نے کڑاہی۔ کڑاہی اچھی نے جی، کڑاہی نی ٹینشن نہیں کرنی۔ پہلے تو کو مڑا کیمرہ بھی آنا کوئی نہیں۔ آنا۔ اور اس سائیڈ ہے خان اور کی آئی ہے جی۔ کڑاہی، کڑاہی۔ ماشاءاللہ جی، وہ چیک کرو، ہائے، واہ۔ ہائے، ماشاءاللہ۔ کڑاہی آئی ہے۔ کڑاہی ہوئی، کڑاہی بھی ریڈی۔ پکایا ہن۔ واہ جی واہ، گھنی کڑاہی گھنی تے آیا جی، زبردست ہوئی گیا۔ تھوڑا جہا انتظار ہے، روٹیاں اچھن، اس تو بعد پھر شروع۔ مرغ مسلم سامنے ڈگیا ہوا ہے تے انتظار کیسا لگنا جی؟ مشکل کم ہے دنیا انتظار کرنا۔ انتظار۔ اگے کڑاہی ٹی وی ہے تے انتظار کیا جانا، نہیں ہونا انتظار۔ ملک ہوراں دا ٹیک لائی کندی جد تک سرہانے پر۔ دیکھو جی، دیسی ماحول ہے نا۔ ادھر پیسے والے معاملہ ہے۔ جناب مند کیا ہوئی، جڑا نا پریشانی ہوئی ہے، ملک ہوراں کی ہوئی ہے نا۔ اج مکی نا بھانڈے دھونے پئی جان۔ ملک جی، گیم بنی ہے اج۔ ہاں۔ نہیں، ویسے ملک ہوراں کو پرانی دشمنی مکائی ہے اگر۔ تساں کہ میں پنجے پیریں میں موٹر سائیکل موڑیا، میں جی ایسا پنڈل جلنے ہاں۔ ٹھیک ہے، گل ہوئی سی جی۔ میں ملکہ کی ترے واری آ، او آئی گئے سارا۔ گل فیصلہ اتھے ہی ہوسی۔ دسو، دسو۔ سر جی، تساں ڈیکی رہے ہیں۔ ادھے راہ چ انہاں دھوڑ تساں بھائی ہے، باقی اگے میں بھائی ہے۔ ہاں، ادھے راہ کیاں بھائی ہے اساں۔ ملک جی، کیا فیصلہ ہویا سی؟ سچی بھائی، کیا فیصلہ ہویا سی؟ میں جی پنجاویں لگے جلنے، یہ گل ہوئی سی۔ ہاں۔ جیڑا چوکا چوں سبزی گھننا، اس دن ملکہ جی بریک ماری ہے۔ جرمانہ پئی گیا بھائی، بس۔ جرمانہ پئی گیا۔ سر جی، جرمانہ ڈگنا ہوئی گیا، یہ تو کون؟ وچ کھانے دے ماں ہتھے وچ آئی جاؤ۔ وچ آئی جاؤ جی۔ کیا بات ہے۔ ہاں۔ چلو بہو جی، بہو۔ او نہیں جی، وچ ہی ٹھیک ہے سر۔ بہو نا، میں بہوں۔ او اتھے ہی رہندے نے، کڑاہی وچ ہی سر جی۔ او نہیں جی، کڑاہی وچ اوکھا ہوئی جاسی۔ تساں بھائی کرو۔ کڑاہی چ اوکھا ہوئی جاسی سر جی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ سالن پے گیا۔ چلو جی، سالن میں کندا بائی۔ ہن میں آنا کہ جڑا نا کھائی کناں تے پھر اس تو بعد تکنے آں۔ کڑاہی نے وچ ہی جڑسو ہوئے۔ آہو جی۔ ٹھیک ہے، شغل کرسو ہوئے۔ تے پھر میں کیسے بائی ہے؟ سٹو وچ۔ سٹو وچ۔ لو جی، یہ تو گیم کری ہے نا منڈے دا۔ چلو جی، روٹی کھائی کے اس تو بعد ملنے آں پھر۔ اے تکیا جی، مطلب کوئی ڈبی جائے تھا وچ، اے دھیان کرے۔ ملکہ تو ہے نا ڈبی جائے، باقی خیر ہے۔ ٹھیک ہے سر جی، اللہ سوہنے نے حوالے، فی امان اللہ۔